अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज हम इंशाअल्लाह सूरतुल बकरा की आयत नंबर 105 और 106 सीखेंगे। तो चलें शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा यवद्दुल्लज़ीन कफ़रू मा यवद्दुल्लज़ीन कफ़रू मिन अहलिल किताबि मा यवद्दुल्लज़ीन कफ़रू मिन अहलिल किताबि वलल मुश्रिकीन ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. ما ننسخ من آية أو ننسها ما ننسخ من آية أو ننسها نأتِ بخير منها ما ننسخ من آية أو ننسها نأتِ بخير منها أو مثلها ما ننسخ من آية أو ننسها نأتِ بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء ألم تعلم أن الله على كل شيء قدير ألم تعلم أن الله على كل شيء قدير.